السيد رئيس الجمهورية، السيد رئيس المجلس الوطني التأسيسي، السيدة أعضاء الحكومة، أيها الحضور الكريم، يشرفنا اليوم أن نقيم هذا الاحتفال التكريمي للشخصيات والمنظمات التونسية والأجنبية التي كان لها الدور الكبير في الدفاع عن حقوق الإنسان ضد تعديات النظام السابق، اعترافاً من تونس بالجميل لهم جميعاً. والآن أدعو السيد رئيس الجمهورية لإلقاء كلمته بهذه المناسبة. الدكتور مصطفى بن جعفر، زميلي وصديقي في النضالات الطويلة ورئيس المجلس التأسيسي، السيد الوزير وزير حقوق الإنسان المناضل الذي قضى سنوات طويلة في السجن، الأخ سمير ديلو، حضرات الإخوة والأخوات، ضيوفنا الأكارم، السلام عليكم ورحمة الله وبركاته. اسمحوا لي في البداية أن أتقدم إلى ضيوفنا، ولا أستطيع أن أسميهم بالأجانب فهم إخواننا قبل كل شيء. Chers amis, permettez-moi, au nom de toute la Tunisie, de vous souhaiter une très, très chaleureuse bienvenue. Vous avez été présents dans nos procès, nous, vos compagnons de lutte pour les valeurs véhiculées par la Déclaration universelle des droits de l'homme. Vous avez été présents dans les manifestations pour la liberté de la Tunisie et des Tunisiens. Vous avez été présents dans les actions de dénonciation diverses et variées, alertant vos opinions publiques et vos gouvernements sur la vraie situation en Tunisie. Ce faisant, et sans le savoir, vous avez protégé nos vies, vous avez écourté notre passage en prison, vous nous avez donné encore plus de courage et de détermination à affronter la dictature. Vous nous avez surtout redonné confiance en l'homme, capable des pires turpitudes, mais aussi des gestes et des actes les plus nobles. À vous-même, à tous ceux qui n'ont pu être là pour une raison ou une autre, à ceux que nous aurions oubliés par inadvertance, à vos institutions, à vos sociétés civiles, à tous les héros anonymes qui se sont mobilisés pour nous, que ce soit en écrivant une simple lettre ou en confectionnant une banderole, à eux et à vous, la Tunisie reconnaissante vous dit simplement merci. أيها الأخوة والأخوات، كم يثلج الصدر أن نكون اليوم معا جميعا للاحتفال بالذكرى 64 للإعلان العالمي لحقوق الإنسان ونحن أحرار في بلدنا، وأن يكون احتفالنا هنا في عقر دار ديكتاتورية السابقة التي انتهكت كل حقوقنا الفردية والسياسية على امتداد عقدين من الزمن. رحم الله الشهداء الأبرار وشفى جرحانا وبارك في كل التونسيين والتونسيات من كل الأجيال الذين ناضلوا طيلة 6 عقود لكي تكون لنا أخيراً دولة في خدمة الشعب، لا شعباً في خدمة الدولة أو في خدمة نظام أو في خدمة مجموعات أو في خدمة أشخاص استولوا على السلطة والثروة والاعتبار وتصرفوا معنا كقطيع من الرعايا لا كشعب من المواطنين. لولا تضحياتهم ولولا دعم أصدقاء تونس الحقيقيين لما كنا هنا، ولا ربما واصلنا الاحتفال بذكرى الإعلان كما فعلنا طيلة العقود المنصرمة في الخفاء تحت الحصار والقمع. كم كنت أتمنى أن يكون بيننا اليوم العميد محمد شقرون والدكتور الهاشمي العياري وأحمد العثماني وسحنون الجوهري وزهير اليحيوي والفضل الغدامسي ومحمد العيادي وكل ضحايا القمع الهمجي الذين رحلوا قبل أن يروا انتصار ثورتنا السلمية الديمقراطية، واجتماعنا هنا اليوم لنحيي ذكراهم ونعبر لهم على أننا لن ننساهم أبداً ولن نتنكر للقضايا التي عاشوا وماتوا من أجلها. أيها الإخوة والأخوات، إن حجم تضحية الأبطال المعروفين والمغمورين وحجم الدعم الأخوي الذي تلقيناه من المجتمعات المدنية الصديقة والشقيقة يحتم علينا أن نكون في مستوى هذه التضحيات وهذا الدعم. صحيح أن شعبنا يعيش اليوم متحرراً من الخوف الذي جثم على صدره وأذله طيلة عقود. صحيح أن ممارسة حرية التعبير والتنظم والتظاهر أصبحت اليوم القاعدة في حياة التونسيين. صحيح أن شعبنا أصبح سيد نفسه، وذلك عبر نجاحه الباهر في تنظيم أولى انتخابات حرة ونزيهة منذ الاستقلال. صحيح أن الحكومة تحملت ولا تزال طفرة حرية الرأي وتجاوزات إعلام لم يكن دوما مهنيا، أنها لم تتصدى لتظاهر سلمي أو منعت حركة سياسية أو مجتمعية من التنظم الحر. صحيح أنه من سوء النية ومن التعجيز مطالبة حكومة لها سنة من الحكم بتغيير جذري في ترسانة القوانين والمؤسسات وخاصة العقليات والسلوكيات التي رسخها نصف قرن من الاستبداد. لكن كل هذا لا يمنع من الاعتراف بأننا ما زلنا بعيدين كل البعد عن تحقيق أهدافنا.
كم لا يزال الطريق صعبا وشاقا ومحفوفا بكل الأخطار قبل أن نجعل من تونس وطنا للإنسان. لا زالت أمامنا مجهودات كبرى لإقناع بعض رفاقنا أن الاعتراف في الدستور وبصريح العبارة بالإعلان العالمي لحقوق الإنسان وبكونية القيم التي يدافع عنها وبعلوية القانون الدولي لا يشكل تعارضاً أو تنقيصاً من قيمة الإسلام الذي ارتضيناه ووضعناه في الصدارة بجعله دين الدولة. لا زالت أمامنا مجهودات كبرى لفرض تغيير جذري في التصرفات وفي العقليات داخل أجهزة الأمن. يا للعار أن تونس ما زالت وفي ظل نظام سياسي يقوده مناضلو ومناضلات حقوق الإنسان منهم الكثير الذين تعرضوا لكل أصناف التنكيل تعرف حالات من التعذيب وسوء المعاملة للموقوفين والمداهمات الليلية، لأن أقلية صغيرة جدا جدا لحسن الحظ ما زالت تشوه صورة المؤسسة الأمنية، وما زالت تشوه صورة تونس، وما زالت لم تفهم معنى الثورة، وما زالت تتصور أن المحاسبة لن تطالها كما ستطال كل من عذبوا في العهد السابق. لا زالت أمامنا مجهودات كبرى لكي تصبح مراكز الإيقاف والسجون تلتزم بأقصى قدر ممكن من الشفافية ومن احترام القانون، وعرضة في كل لحظة لمراقبة مؤسسات المجتمع المدني. لا زالت أمامنا مجهودات كبرى لتغيير ترساناتنا القانونية وأساساً إلغاء قانون الإرهاب السيء الذكر وسن القوانين التي تفرض الشفافية على الإدارة والأحزاب ووسائل الإعلام والسلطات السياسية أكانت تنفيذية أو تشريعية أو قضائية. لا زالت أمامنا مجهودات كبرى لبناء قضاء مستقل لا يكون تابعاً بصفة خفية للسلطة ولا يكون أداة سياسة خبيثة بيد معارضيها. لا زالت أمامنا مجهودات كبرى لجعل مؤسسات المجتمع المدني لا الغريم الذي يخشى أو الطرف الذي يجب أن يستعمل، وإنما العمود الفقري لدولة المواطنين، الطرف الفاعل المستقل المحترم الذي يشرك في أخذ القرار وتنفيذه وتقييمه، الذي يلعب دوره الحيوي كواسطة بين الدولة والمجتمع، الذي يكون له الحق في التمويل العمومي العادل والشفاف. لا زالت أمامنا مجهودات كبرى لكي نستبطن أن الحقوق السياسية التي تضيف للنخب حقوقاً جديدة لا معنى لها ولا قيمة في ظل الخصاصة والفقر والجهل والمرض وكل الآفات الاجتماعية التي تعاني منها شرائح واسعة من شعبنا. أن علينا أن ننظر لحقوق الإنسان لا فقط في كونيتها وإنما في شموليتها، مما يعني أن علينا اليوم أكثر من أي وقت مضى وضع الحقوق الاقتصادية والاجتماعية على رأس الأجندة. إخواني أخواتي، لقد انتصرنا على الدكتاتورية، ويبقى الأصعب والأهم أن ننتصر على أنفسنا الأمارة بالتساهل وبالتبرير، على أنفسنا التي قد تستسلم هي الأخرى لمنطق الدولة، متناسين أنه ما غلب منطق الدولة على الحقوق إلا وضربت الحقوق والدولة بنفس الكيفية. رغم كل هذه المخاطر والصعوبات، فإن ثقتي في الله وفي التونسيين تجعلني أجزم أننا سننجح إن لم يكن في تذليل كل هذه الصعوبات، فإننا سننجح في التغلب على أكثرها، لأننا اليوم في مرحلة من التاريخ تجعل ما كان من قبيل الحلم البارحة قابلاً للتحقيق. وعلى كل حال فإن حقوق الإنسان ليست بيتاً نصله لنرتاح فيه نهائياً، وإنما طريقاً نرسمه كل يوم ونعيد رسمه كلما هبت عليه الرياح. المهم أن نبقى على الطريق وألا نخرج منه أبداً، أن نجتث في كل لحظة الأعشاب المضرة التي تنبت باستمرار. فإلى الأمل وإلى العمل يا أبناء وبنات ثورة الكرامة، لا توقفكم صعوبة ولا يفت في عضدكم إخفاقاً ننطلق منه لنجعل منه نجاحاً جديداً. تحيا تونس، والسلام عليكم ورحمة الله وبركاته. هي فرصة حقيقة سعيدة يفتحها لي السيد رئيس الجمهورية وأخ وصديق في نضال طويل في الرابطة التونسية لحقوق الإنسان في المجال السياسي كذلك، لكن ذكرياتنا أكثرها في مجال النضال من أجل حقوق الإنسان ومن أجل الحريات. Je veux m'adresser, si vous permettez, d'abord à tous ces amis que je reconnais pour leur dire merci d'être là aujourd'hui avec nous
mais ils n'ont pas attendu, eux, la révolution pour être avec nous, pour nous soutenir, pour casser, et c'est peut-être là, ils ne le savent pas, mais nous, nous le ressentons à l'intérieur de nos frontières, la plus grande et la plus importante contribution qu'ils ont apportée à notre combat, c'est de casser le mur de l'isolement. Parce que c'était là la stratégie de la dictature. Nous isoler, nous empêcher de communiquer pour encore imposer chez nous le sentiment d'être seul. Vous avez rompu notre solitude et vous nous avez permis de communiquer à travers vous avec le monde. Et là, nous avons cassé cette stratégie et cela nous a permis de faire connaître nos combats, de faire porter notre voix à l'extérieur, d'amener la solidarité internationale à laquelle, malheureusement, c'était la seule solidarité à laquelle la dictature était quelque peu sensible, puisque la dictature ne prenait absolument aucun compte de notre expression, de ce que nous voulions, de la volonté populaire et de tous les conseils qu'on pouvait lui donner. Donc merci d'être là aujourd'hui avec nous. En signe, nous voulons exprimer aujourd'hui non seulement notre plaisir de vous revoir, mais aussi notre reconnaissance et à travers nous la reconnaissance du peuple tunisien qui nous a fait le grand honneur de nous donner sa confiance le 23 octobre 2011. Je voulais dire aussi, non pas pour les rassurer, mais pour leur dire exactement ce que je pense aujourd'hui, que pour les rassurer aussi, malgré tout, que le processus politique de transition démocratique en Tunisie est sur les rails. Évidemment, nous sommes tellement exigeants, nous, Tunisiens et Tunisiennes, que le processus nous semble lent, que les résultats que nous sommes en train de réaliser ne sont pas à la hauteur de notre attente, de l'attente de notre peuple, qui est une attente très très grande. Mais en tout cas, lorsqu'on pense qu'en 2 ans, nous avons pu d'abord rompre avec le passé d'une manière très symbolique en optant pour une nouvelle constitution. Ce n'était pas facile et ça n'était pas évident le 14 janvier 2011. Il y avait d'autres voies, mais finalement, la jeunesse de ce pays, le peuple tunisien, la société civile, les forces politiques, les forces syndicales, les organisations humanitaires ont exercé la pression nécessaire pour que la voie soit infléchie vers ce processus-là. Et c'est comme cela, et dans le cadre d'un consensus qui n'était pas facile à obtenir au départ, que nous sommes parvenus à cette belle journée du 23 octobre 2011, qui a été une véritable journée de fête, ensoleillée qui plus est, très ensoleillée. Certains de nos citoyens se sont presque évanouis sous la chaleur, tellement ils ont attendu des heures et des heures pour exercer justement leur liberté. Leur première liberté, c'est de choisir leurs représentants. Après les élections, évidemment, la tâche la plus difficile nous attendait, la tâche de la construction de cette nouvelle démocratie. Nous n'y sommes pas encore, mais nous avons franchi des pas essentiels. Nous avons mis les institutions en place et nous avons pu, malgré les charges multiples qui ont été confiées à l'Assemblée nationale constituante, nous avons pu, au mois d'août, présenter le premier draft de la Constitution. Il n'est pas parfait, mais croyez-le, il répond en large partie aux aspirations et aux attentes du peuple tunisien. En tout cas, il nous rassure sur l'essentiel, sur les libertés fondamentales. Malgré les dérapages, la Tunisie n'a jamais vécu autant de liberté. Jamais. Elle n'a vécu autant de liberté. Évidemment,
ce grand acquis du peuple tunisien et de sa révolution est aussi quelque part le défaut de la cuirasse, tant que nous ne sommes pas parvenus à ce processus de régulation qui fait assumer la responsabilité à chacun. Mais cette liberté chère, nous allons l'exercer, et heureusement que nous avons une des sociétés civiles les plus vivantes qui nous interpelle constamment, parfois avec quelque acharnement, mais heureusement qu'elle est là pour nous rappeler à l'ordre et nous rappeler qu'il y a des choses qui ne peuvent pas être acceptées. Le processus politique, je vous le dis encore, est sur les rails. Reste la grande question, la question sociale. La question sociale, il y a tellement d'attentes. Le legs est tellement lourd, et il s'est encore alourdi en 2011, avec un taux de croissance négatif, avec des centaines de milliers de chômeurs, surtout des diplômés, des jeunes diplômés. Ce legs-là, nous allons évidemment compter sur nous-mêmes d'abord, mais nous savons que nos amis ne sont pas là uniquement pour nous aider sur les questions des libertés, mais ils sont aussi là pour nous aider à faire face à cette attente sociale très très importante. كلمة أخيرة لكل الإخوة باش نعبر على اعتزازي الكبير، لأن كل الوجوه اللي قاعد نشوف فيها نعرفها وعايشناها، ونعرف أن لو كان مش هالنضالات هذه ما كنا نلقاو رواحنا في هذه المناصب، لكن حتى في هذه المسؤولية اللي عدينا عشرات السنين ونحن نحلم بتحملها. فشكرا على حضوركم اليوم، لكن شكري أكثر جزيل على ما قدمتموه من نضالات من أجل أن تكون تونس حرة، وإن شاء الله ديمقراطية، لأن الديمقراطية هي في طور البناء. Merci. Merci à vous tous. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم جميعا. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. كثيرون من الحاضرين هنا لو جمعنا ما تتضمنه بطاقات سوابقهم لضاقت بها هذه القاعة، ولكن تأملوا أين أنتم الآن وأين من كان يضطهدكم. تأملوا فيه وحيدا طريدا شريدا فريدا، لا يجد مستقرا ولا يجد قبرا يؤويه في أرض كان يضطهد من ولدوا فيها وعاشوا من أجل تحررها. تعودنا على عبارة رئيسا وحكومة وشعبا، ولكني سأقلب هذه المعادلة وأتوجه إلى الأشخاص الذين لا يظهرون على الشاشات ولا تعرف أسماؤهم، الذين ضحوا في صمت، والذين عذبوا واستشهدوا دون أن يتحدث عنهم أحد. إلى الأمهات والزوجات والأخوات والبنات اللاتي تجولن بين السجون التونسية تحملن قفة لسجين، إلى التي اضطهدت بعد أن سجن زوجها وأجبرت على طلب الطلاق، إلى التي اضطرت إلى العمل معينة منزلية، مع الاحترام لكل الحرف ولكل المهن، إلى الأبناء الذين أطردوا من المدارس لضيق ذات اليد، إلى الذين سجنوا في ظروف لا يعيش فيها الحيوان، إلى الذين تعايشوا لسنوات طويلة مع الجرذان ومع الأمراض الجلدية، واضطروا لأن يسمعوا صباحا مساء برامج التلفزة التونسية في صيغتها القديمة تسبح وتهلل بحمد من كان يحكمنا. إلى كل هؤلاء، إلى القاضي الفاضل محمد رضا شيخ الذي لم يعش ليشهد هذا اليوم، إلى التلاميذ والطلبة الذين ما زالوا إلى حد هذه الساعة لم يشعروا بأن هناك ثورة حصلت في البلاد، لأن المشرد ما زال مشردا، ولأن من أطرد من العمل ما زال لم يعد لعمله بعد.
إلى هؤلاء التي تجلسن في الصف الأول وهن ما زلن لم يسترجعن عملهن بعد، وبالنسبة إليهن الرئيس السابق ما زال في تونس ما دامت المظلمة لم ترفع بعد. إلى كل هؤلاء أوجه التحية. إلى كل هؤلاء أقول أنه ليس من الغريب أن تتواصل التجاوزات والانتهاكات بعد الثورة، ولكن غير المقبول أن نسكت عنها. À tous nos chers amis, merci de nous avoir soutenus. Merci de continuer à nous soutenir. Vous êtes quelque part Tunisiens par adoption militante. Nous sommes fiers de vous avoir comme amis et compatriotes quelque part. La Tunisie ne sombrera jamais plus dans la dictature. Mais dans l'avenir, il y aura beaucoup de défis, beaucoup de problèmes. Nous comptons sur nos hommes et nos femmes qui ont été braves dans le combat contre la dictature, et ils seront aussi braves dans le combat pour la démocratie. Merci à vous. Shukran lakum jami'an.